پيارا ٻارو، اڄ اسان اوهان کي جانورن جو بادشاهه نالي ڪهاڻي ٻڌايون پيا. اچو ته ڪهاڻي ٻڌون. هڪڙي ڀيري جهنگ جا ڪيترائي جانور اچي هڪ هنڌ گڏ ٿيا. هنن پاڻ ۾ ويهي صلاح ڪئي ته اهو ڪهڙو جانور آهي جنهن کي جانورن جو بادشاهه ڪجي ۽ جيڪو سڀني کان وڌيڪ طاقتور ۽ ڏاهو به هجي. گهڻيء سوچ ويچار کان پوء ڀولڙي چيو، منهنجي خيال ۾ چيتو اسان جو بادشاهه ٿي سگهي ٿو، ڇو ته هو طاقتور، چست ۽ خوفناڪ آهي ۽ جنهن رستي تان هلندو آهي، اتان ٻيا سڀ جانور ڀڄي ويندا آهن. ان کان سواء هو سڀني ۾ ڏاهو پڻ آهي. ڀولڙي جي ڳالهه سڀني کي وڻي، پر لومڙيء اعتراض ڪيو. هن چيو ته. چيتو برابر سگهارو ۽ چست آهي، پر جانورن جو بادشاهه اهو ٿئي جيڪو چيتي کان به وڌيڪ طاقتور ۽ عقلمند هجي. لومڙيء جي هن اعتراض سڀني کي منجهائي وڌو. نيٺ سڀني صلاح ڪري لومڙيء کي چيو ته، تون چيتي ۽ ببر شينهن ڏانهن وڃ ۽ سندس طاقت ۽ ڏاهپ جو امتحان وٺي اچ. انهن مان جيڪو امتحان ۾ پاس ٿئي، ان کي کڻي جانورن جو بادشاهه بڻائجي. اها ڳالهه قبول ڪري لومڙي جهنگ ڏانهن رواني ٿي وئي ۽ رات ٿيڻ جو انتظار ڪرڻ لڳي. رات جو جڏهن چوڌاري اوندهه پکڙجي وئي، تڏهن هن جهنگ مان ٻه کڙ کٻيتا هٿ ڪيا، جيڪي بتيء وانگر ٻري رهيا هئا. جڏهن اهي کڙ کٻيتا ٻنهي هٿن ۾ جهلي لومڙي چيتي جي غار وٽ آئي، تڏهن ڇا ڏسي ته چيتو گهريء ننڊ ۾ ستو پيو آهي. اوندهه هئڻ ڪري لومڙيء کي هڪ اٽڪل سجهي آئي. ڇا ڪيائين جو ٻنهي کڙ کٻيتن کي ڌار ڌار پنهنجي چنبن ۾ هڪ ٻئي کان پري جهلي وٺي زور سان رڙ ڪيائين. سندس اوچتيء رڙ تي چيتو جاڳي پيو ۽ چنگهاڙ ڪري پڇيائين، ڪير آهين؟ لومڙيء پنهنجو آواز بدلائي زور سان چوڻ شروع ڪيو، آئون هڪ وڏي خطرناڪ آفت آهيان ۽ سمنڊ جي تري ۾ رهندي آهيان. هي منهنجون اکيون آهن جيڪي چمڪي رهيون آهن. مون کي ٻين جانورن ٻڌايو آهي ته تون ڏاڍو طاقتور ۽ عقلمند جانور آهين، پر مون کي اعتبار نٿو اچي. ان ڪري آئون توسان مقابلو ڪرڻ آئي آهيان. چيتو خاموشي ۽ ڊپ وچان لومڙيء جون ڳالهيون ٻڌندو رهيو. لومڙيء ٻيهر ڳالهائڻ شروع ڪيو، اي ٻليء جا ٻچا، توکي خبر آهي ته جڏهن آئون وڏو ساهه کڻندي آهيان ته قد بت ۾ ٽيڻي ٿي ويندي آهيان. پوء لومڙيء وڏو ساهه کنيو ۽ ٻنهي کڙ کٻيتن کي هڪ ٻئي کان گهڻو پري ڪري جهليو ۽ چوڻ لڳي ته هاڻي آئون تمام وڏي آفت ٿي وئي آهيان. ڏس ڏس منهنجون چمڪندڙ اکيون ان ڪري هڪ ٻئي کان پري ٿي ويون آهن جو منهنجو مٿو تمام وڏو ۽ ويڪرو ٿي ويو آهي. چيتي لومڙيء کي وڏي آفت سمجهي ورتو ۽ کيس اچي ڊپ ورايو. لومڙيء ڏٺو ته چيتو کانئس ڊڄي رهيو آهي، ان ڪري ٻيهر رڙ ڪري چيائين، هاڻي آئون توکي کائينديس، ڇو ته مون کي ڏاڍي بک لڳي آهي. آئون توکي پڇ سميت کائڻ گهران ٿي ۽ تنهنجو هڪڙو وار به سلامت نه ڇڏينديس. اهو ٻڌي چيتي کي اچي اهڙو خوف ورايو، جو غار مان نڪري جهنگ ڏانهن منهن ڪري وٺي ڀڳو. ۽ اوندهه ۾ گم ٿي ويو. ان کان پوء لومڙي جهنگ ڏانهن موٽي وئي ۽ ببر شينهن کي ڳولڻ لڳي. اوچتو هن ڏٺو ته ببر شينهن هڪ وڻ هيٺان ويٺو آهي. هن ساڳيء طرح کڙ کٻيتن جون اکيون ٺاهي ببر شينهن کي للڪاريو، آئون آفت آهيان، ڏس ڏس، وڏي ساهه کڻڻ سان منهنجون اکيون پري هليون ويون آهن. اها ڳالهه ٻڌي ببر شينهن هڪدم وڏي گجگوڙ ڪئي ۽ وات ڦاڙي چيائين، جيڪڏهن تنهنجو مٿو وڏو ٿي ويو آهي ته پوء تنهنجون اکيون وڏيون ڇو نه ٿيون آهن؟ اهي ته کڙ کٻيتين جهڙيون ننڍڙيون آهن. تون ڪوڙ ٿي ڳالهائين ۽ مون سان چرچا ٿي ڪرين. ائين چئي شينهن ٻيهر وڏي گجگوڙ ڪئي ۽ لومڙيء کي مارڻ لاء اڳتي وڌيو. لومڙيء کي اچي سر سان لڳي، سو کڙ کٻيتن مان هٿ ڪڍي وٺي جهنگ ڏانهن ڀڳي. جڏهن صبح ٿيو ته لومڙيء سڀني جانورن کي گڏ ڪري رات واريون سڀ ڳالهيون ٻڌايون ته ڪيئن چيتو هن کان ڊڄي ويو هو ۽ ببر شينهن عقلمنديء کان ڪم ورتو هو. ان بعد سڀني جانورن گڏيل راء سان فيصلو ڪيو ته ببر شينهن جانورن جو بادشاهه آهي. ان ڏينهن کان وٺي اڄ ڏينهن تائين ببر شينهن کي جانورن جو بادشاهه سڏيو ويندو آهي.